السلام علیکم۔ اسلام آباد وچ ہک خسرا ایوریج 3 کنے 5 لکھ روپیہ مہینہ کماندے۔ اے حقیقت ہے۔ تے ساݙے سرائیکی وسیب دا ہک ڳبھرو نوجوان 20 کنے 30 ہزار مہینہ کماندے، اے وی حقیقت ہے۔ میں پرسوں ڳیا ودا ہامی سیکٹر G-8 دے مرکز وچ، تے میرے کنے خسرا آ ڳئے۔ میں بڑی عزت کریندا، مطلب اللہ تعالیٰ دی مخلوق ہے، تے طنز نہیں کریندا پیا، ایک ریئل واقعہ ݙسیندا پیا۔ او میرے کنے آ ڳئے تے انہیں آکھے 100 روپیہ ݙے ڈائریکٹ۔ میں شیشہ تلے کیتی ٻیٹھا، میں اوکوں آکھے کہ 100 روپیہ نہ گھن یار، میݙا اے فری لانسنگ دا انسٹیٹیوٹ، توں آن لائن کم کر۔ اچھا، اوہی سݨی ودا، کوئی انٹرسٹ ہا کہ جی جی بتائیں اس میں کیا ہوتا ہے۔ میں اوکوں تھوڑا جیہا انٹرو ݙتے میں، تے ولا اوندے کنے پچھے میں، تیݙی تعلیم کتنے؟ اوں آکھے میں کرنٹلی BS یا BA کریندا پیاں، BZU کنے۔ میکوں یاد کائنی BA یا BS، مطلب گریجویشن کریندا پیا BZU Multan وچوں۔ تے میں آکھے رہائش؟ اوں آکھے گھر میݙا ہی ملتان ہے۔ اتھاں میں گروپ وچ رہنداں تے اتھیں کم کرینداں تے بس ڈسٹینس پروگرام سے میرے کنوں میں اتھے سٹڈی کریندا پیا۔ میں حیران، میں گریجویٹ خسرے تے ناں ہوندا ہے عیش ملک۔ میں اوکوں آکھیا یار توں آن لائن کم کر، اے کیا ہے؟ اوں آکھیا ٹھیک ہے میں کریساں، موسٹ welcome. میکوں اے ݙساؤ ایندے چوں کتنا کما سڳدے ہیں؟ ہݨ میں تاں چھوٹے انداز وچ آکھے میں نا کہ زیادہ ݙسیندا تے منیسی نا۔ میں آکھیا توں 3 کنے 5 لکھ روپیہ مہینہ کما گھنسیں۔ تو آکھے کتنا کم کرݨا پوسی؟ میں آکھیا صاف ظاہر ہے 6-7 گھنٹے تے کم کرݨا پوسی ڈیلی دا، تے مہینے دا توں اتنا کماسیں۔ اوں آکھے فائدہ؟ میں تے دیگر کوں آنا، مغرب تک چلا وینا، 2-3 گھنٹے آنا تے میں تے 3 کنے 5 لکھ مہینہ دے اتھے ہی کما گھندا، ولا میرا فائدہ 7-8 گھنٹے محنت کرݨ دا۔ ہݨ اے ڳالھ کرݨ دا مقصد کیا ہے؟ مقصد اے کہ او اللہ دا بندہ اپݨی فیلڈ دے اتے کانفیڈنٹ ہے کہ ݙیکھو میکوں ہک تالی وڄاوݨ دا کم آندے نا، تے میں ایندے کنے اتنا کما سڳدا۔ اور ایں شے تے او کانفیڈنٹ ہے، ملتان چھوڑ کے، گھر بار سٹڈی چھوڑ کے اتھاں آیا ودے، 3 کنے 5 لکھ مہینہ کماندا پیا۔ تے جیڑھے اساں پڑھے لکھے نوجوان ہوں، ساکوں پتہ ہے کہ ساݙی انگلش چنڳی ہے، اساں لیپ ٹاپ چلا سڳدے ہیں، اساں اچھی سکل سکھ سڳدے ہیں، لیکن اساں کانفیڈنٹ کینسے۔ خسرے جتنے ہی ساݙے اندر غیرت یا او ہمت کائنی، غیرت، معذرت، ہمت کائنی خسرے جتنے وی کہ اساں کانفیڈنٹ ہوں کہ جی اساں گریجویٹ کیتی کھڑے ہیں تے اساں 3 کنے 5 لکھ مہینہ کما گھنسوں۔ تے میرا ارادہ ہے میں دوبارہ ویساں G sector وچ، عیش ملک کوں پکڑیساں تے اوکوں آکھساں مہربانی کر آ کے او فارمولا ݙس کہ بندہ اپݨی فیلڈ دے وچ بااعتماد کیویں تھی سڳدے۔ خسرے تاں اپݨی فیلڈ وچ بااعتماد تھی ڳئن، اساں نہیں تھی سڳدے پئے۔ تے لہذا نیکسٹ ویڈیو یا ملاقات تہاݙی میں خسرے نال کرویساں، تے تساں خسرے کنے سبق سکھݨے۔ سبق اے ہوسی کہ تساں جیڑھی شے سکھے کھڑے وے، اوندے اتے اعتماد کیویں کرݨے، تے اعتماد دے بدلے تساں کتنا کما سڳدے وے۔ ہݨ اساں اپݨا کمپیریزن خسرے نال ہی نہیں سے کر سڳدے۔ ساݙی آمدنی 30 ہزار ہے تے ہوندی ہے 3 لکھ۔ کیویں کروں؟ ہݨ تساں آپ ݙسو، ہݨ خسرے تے بݨ نہیں سے سڳدے، لہذا اپݨے فیلڈ وچ کانفیڈنٹ تھیوں، اعتماد گھنوں، اعتماد وچ آؤں، سکل سکھوں، لیپ ٹاپ پکڑوں تے کم کروں۔ او اپݨے تالیاں وڄیسن، 3 کنے 5 لکھ کماسن، اساں اپݨا انگلیں وڄیسوں لیپ ٹاپ دے اتے کہ 3 کنے 5 لکھ مہینہ کماسوں۔ جزاک اللہ۔